زرمبش۔ مروچی چارشنبے جنوری ءِ 15 ءُ سال 2020 ایں، شما مروچیگیں ہالاں گوشدارگا ات چہ ریڈیو زرمبش بلوچیا۔ درساں پیش رودرتکی بلوچستان۔ پاکستانی لشکرا چہ وتی چیریں زنداناں دگہ پنچ بلوچ یلہ داتگ۔ یلہ بیتگیں مردمانی تہا مچ الہ آباد ءِ نندوک ہدا بخش ءِ کلوی رند ءِ کریم بخش، چہ مستونگ پڑنگ آباد ءَ 3 سال پیش لشکریانی دستا دزگیر ءُ بیگواہ بئیوکیں پیر بخش ءِ محمد اسلم بنگلزئی، چہ بلیدہ کوشک ءَ 3 سال پیش آوار جنگ بیتگیں بابل گپور ءِ عبدالگپور، چہ بلیدہ سلو ءَ 10 ماہ پیش دزگیر ءُ بیگواہ بیتگیں احسان ءِ رحیم بخش ءُ چہ نوشک ءِ گوربرات ءَ عزیز احمد ءِ شفیع محمد سمالانی ہوار انت۔ بلوچستان ءِ سیاسی ءُ چاگردی مردمانی ہمے گوشگ انت کہ چہ پاکستانی چیریں زنداناں لہتے مردمانی یلہ بئیگ جوانیں کارے، بلے دنیگت مردمانی بیگواہ کنگ برجاہ ءُ ہزاراں مردم زندانیگ انت۔ سیبی کڑک دگ ءَ ناشناسیں مردماں 21 سالی ئیں چاکر نامیں ورنائے تیرگواری کرتگ ءُ کشتگ۔ پولیس ءِ ردا اے کوش پہ کوہنیں بیری ءِ دہنا کنگ بیتگ۔ شال، کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ جارکش لیاقت شاہوانی ءَ گوشتگ کہ سرکار ءَ چہ ہور ءُ ہمسرکاں سان چنوکیں مردمانی گہبود ءَ جوانیں گامگیج چست کرتگ۔ داں انیگ ءَ 20 کس بیران ءُ 23 زدگ بیتگ۔ مزنیں دگ ءُ راہ پچ کنگ بیتگ انت۔ آیوکیں دو روچانی تہا کسانیں ءُ میتگی راہاں ہم پچ کنیں۔ سرکاری بولک چہ ہمسرکاں گٹیں مردماں وراک پجارینگ ءِ کوشست کنگا انت۔ آئی ءَ گوشتگ، داں وہدے کہ یک مردمے ہم ہور ءُ ہمسرکاں گٹ انت، مئے کوشست ہمیش بیت کہ آئی ءَ در بکن ءُ نوانیں جاہے ءَ سر بکنیں۔ رسانکدری بنشونانی ردا شال ءَ ہمسرک گواری ءَ بانانی کپگ ءُ سارتی ءِ زورا دگہ دو کس بیران ءُ سئے زدگ بیتگ۔ کان مہترزئی ءُ آنوزئی ءِ دمگاں راہ ءُ در پچ کنگ بیتگ انت۔ سرکاری بنشونانی گوشگ انت، ہمسرکاں گٹیں 500 کس ءُ 80 گاڑی نوانیں جاہاں برگ بیتگ۔ سانمندیں دمگاں گوں بالگرداں کمکی چیز ءُ وراک رسینگ بئیگا انت۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ سرکارگشاد کیپٹن پزیل ازگر ءِ چیردستی ءَ ہور ءُ ہمسرکاں پدی جاورانی چارگزار ءَ نیادے ہم ایر کنگ بیتگ۔ شال ءَ گیس ءُ لہن ءِ بند بئیگ ءِ بگیر ءَ سریاب ءِ نندوکاں زہرشانی کنان سریاب دگ ءَ نندانک داتگ ءُ موٹلانی روہا داشتگ۔ بی این پی مینگل ءِ بنجاہی باسک ساجد ترین ایڈوکیٹ، کاسگ چٹیں بلوچستان پارلیمان ءِ باسک احمد نواز، مردمی اگبالانی تک ءِ کارمستر موسی جان ءَ گوشتگ کہ اختر جان مینگل ءُ پارٹی ءِ شونداتانی برورد ءَ بیگواہیں مردمانی یلہ بئیگ ءِ وشیں ہال رسگا انت، چہ ایشی ءَ بگیردار مان برتگ انت۔ آیاں گوشتگ کہ ما وزیری ءُ لب نہ لوٹیں، بلکیں پہ وتی اوبادگانی پھازگ ءَ اے پڑ ءَ ایر کپتگیں۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ گہبد ظہور بلیدہی ءَ گوشتگ کہ سرکار دیر کپتگیں ہندانی برابری ءِ بنیاد ءَ دیمروی ءِ سرا باور داریت۔ کیچ ہنکین ءِ نزیک گوری دمگ بالگتر ءُ دگہ میتگاں لین پجارینگ ءِ کارانی سدکی ءَ گرڈ اسٹیشن ءِ بندگ ءَ بجٹ ءَ مزنیں کساسے ءَ زر منگ بیتگ ات ءُ ما ایشی ءِ جوڑ کنگ ءَ پد گوں مردماں کرتگیں مسامے موکتگ۔ کلات شہر ءُ ہمگوراں یکشلا بیتگیں ہور ءُ ہمسرکانی رچگ ءَ پد گیش بیتگیں سارتی ءَ زندمانی نگیگ کرتگ۔ مولمی سازمان ءِ ردا انیگیں ہمسرک گواری ءَ کلات ءَ 3 پٹ ہمسرک گواری پیت بند کنگ بیتگ۔ چہ گوادر ءِ بندن ءَ گوں اوگانستان ءَ باپاری کار بنا بیتگ انت۔ کنٹینرانی بنداتی بار گراباں گون انت ءُ گراب گوادر بندن ءِ بورد ءَ بستگ انت۔ نیشنل پارٹی بلوچستان ءِ جارکش ءَ گوشتگ کہ سکیں سارتی ءَ مردم چہ گیس ءُ لہناں زبہر انت۔ نی چہ گیس ءِ نہ بئیگ ءَ ہمروچ یک سرجمیں کہولے چہ زندگی ءَ زبہر بئیگ ءَ انت۔ بنجاہی ءُ بلوچستان ءِ سرکار وتی واکداری ءِ کاراں بے سوب بیتگ انت، ہور ءُ ہمسرکاں پد سرکار کمکی کاراں گیش اکس کشگ ءَ دلگوش انت۔ بلوچستان ءِ چونائیگ ءَ گیشتریں دمگاں گیس ءِ جند نیست، بلے حب بلوچستان ءِ چہ ہما کمیں شہران انت کہ اودا گیس ءِ آسراتی ہست۔ اے آسراتی ہم بلوچستان ءِ دگہ جاگہانی پیما زمستان ءَ کہ گیشتر پکار بیت، نیستی ءِ حساب انت۔ حب شہرمنندانی گوشگ انت کہ حب ءَ گیس ءِ پژار نزور انت۔ گوادر ءِ دریاوردانی تاوان ءِ پر کنگ ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ 2.5 کروڑ کلدار ءِ کمکی زر بہر کنگ بیتگ۔ گوادر ءَ گوستگیں روچ ءَ اتکگیں دلاب ءَ دریاوردانی 37 بوجیگ پرشتگ ءُ تاوان بار بیتگ۔ چہ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اے ردا پہ سان دیستگیں دریاورداں کمکی زر گیش ءَ گیش 11 لکھ ءُ کم ءَ کم 25 ہزار ایر کنگ بیتگ۔ پیشوکان ءِ دوئیں بیران بیتگیں دریاوردانی کہول ہم کمک کنگ بیتگ انت۔ کمکی زر کمک دمگدار، کیپٹن محمد وسیم و بلوچستان عوامی پارٹی ءِ سروک یعقوب بیزنجو ءَ بہر کرتگ انت۔ اے ردا ہما دریاورد کہ ٹپی بیتگ انت، آیاں پہ درمان ءَ ہم زر دئیگ بیتگ۔ نی چہ روکپتی بلوچستان ءَ۔ احوالکاراں گوں رسانکدراں احوال کنان رودرتکی بلوچستان ءَ بیوکیں کمکی کارانی سرا ایراد گپتگ۔ رسانکدر ایسنا ءِ ردا آیانی دیم داتگیں گچینی و ہمودے بومی احوالکاراں یک رنگیں حال رسانی کرتگ و کمکی کارانی سرا ناایمنی درشانتگ۔ اے ہاراں میتگانی بنیادی ساچ بزاں دگ، جاندراہی بنجل و وانگجاہ لمبتگ و ویراندگ بیتگ انت و 250,000 مردم بے لوگ بیتگ۔ ایسنا ءِ احوالکارانی ردا چہ درساں گیش آزار دہیوکیں گپ کمکی کارانی ناامیدی و کمکی چیزانی کمی انت۔ 500 ہار جتگیں کوچگ شنگ و شانگ و دیر پہ دیر انت، پمشکا کمکی کارانی تہا نزوری گندگ بئیگا انت و چارگزاری بے راہبندیانی آماچ انت۔ لہتے جاہاں ابید چہ بومی مردمانی کمکا دنیگت دلجمیں کمک نہ رسگا انت۔ کمک استاندارا گوشتگ، چوشکہ مردم چہ ہئورا پیش سرپد بیتگ انت، پمشکا چہ ہارا تیوکا یک کسے بیران بیتگ۔ دومی نیمگا نادلجمیں بنشونانی ردا زرآبادا باز مردم کئورا گٹ بیتگ و کئورئے میانا یک کہیریا درنگ بیتگ انت۔ پہ آیاں کمک رسینگئے ہم ہچ راہ و درے نہ بیتگ۔ زرآبادئے مردمانی ہمے گوشگ انت کہ زرآبادا مردمانی بیرانیئے گمان انت۔ ایسنا ءِ ہال ءِ ردا 890 کوچگانی تہا دنیگت 500 کوچگانی راہ پچ کنگ بیتگ و ہمے پیم 873 کوچگانی برگ بزاں لین سستگ انت۔ چہ اشاں دنیگت 473 کوچگانی لین پیوست کنگ بیتگ انت و 245 کوچگاں آپ پجارینوکیں پائپ پرشتگ انت و چہ آیاں دنیگت 53 کوچگانی پائپ لائن جوڑ دئیگ بیتگ۔ ایسنا احوالکارانی ردا مردمانی لوٹ وراک و وردن، بہداشت و وشیں آپ، چادر، لوگی چیز و گرم کنوکی چیز انت۔ آیاں گوشتگ، اے دمگانی زمین ءِ جاور گچینی، دشتیاری و باہ و کلات ءَ انچش انت کہ ہار ءِ آپ داں دیرا مانیت و چہ ایشی ءَ مردمانی بہداشت ءِ سرا سان کپیت، پمشکا المی انت کہ بہداشت ءِ سرا گچینی دلگوش دئیگ بہ بیت۔ رسانکدرانی نیمگا گیشتریں دلگوش چابہار و دشتیاری نیمگا بئیگ ءِ بنیادا واش و دلگان ءِ ویلجت ڈالچار بیتگ انت۔ واش ءَ باز ہمسرک و ہئور بیتگ، مردماں پلاسٹک، کمکی چادر، وراک، بہداشتی آسراتی و نپت پکار انت۔ واش، گوارکوہ ءِ لہتے ٹک، ایرندگان، پشتکوہ، تپتان ءِ بن ءِ ہلک، اسماعیل آباد، آن بی بی، تلگزی، شوگا، دشت آبوان، کارونداز، سرتراب، چاہ کمال، چاہ احمد، ناصری، کلکو، سنگان، ناصر آباد، پیروز آباد، تمندان، کوشا، نرون، سنیب، اسکل آباد، برہان آباد، قاسم آباد، بیرک، سیاہ بند، الہ آباد، پنچ انگشت، قادر آباد، دشت رباط و دگہ کوچگاں چہ ہئورا تاوان رستگ و آپا برتگ انت۔ بلوچستان و سیستان ءِ استاندار ءِ سیاسی و چاگردی تک ءِ کمکار علی زینی وند ءِ ردا گوں پنوچ ءَ ہوار بازیں جاہاں داں 226 ملی میٹر ہم ہئورا گورتگ۔ چہ ایشی ءَ سد سرریچ بیتگ انت۔ 500 میلیون چار پاناتی میٹر آپ چابہار ءِ ڈنگاں اتکگ۔ آئی ءَ گوشتگ کہ کمک کنوکیں گل و مردم باید گوں سرکار ءِ ہمکاری ءَ کار بہ کن انت کہ سرکار ءِ گورا تاوان دیستگیں ہند و جاہانی لڑ ہست انت۔ سرکاری بنشون ءِ ردا سرجمیں روکپتی بلوچستان ءِ راہانی ڈک و در پچ کنگ بیتگ انت۔ سرکاری بنشون ءِ گوشگ انت کہ روکپتی بلوچستان ءَ چہ ہئور و ہارا 1100 میلیارد تومن ءِ تاوان بیتگ۔ ایران ءِ بہداشت ءِ وزیر سید نمکی ءَ ماں چابہار ءَ یک نیادی ءَ تران کنان ءَ گوشتگ کہ ہارجتیں دمگاں نادراہیانی دیمگیری ءِ کاراں گوں سنگینی ءَ دلگوشیں۔ آئی ءَ کڈن کرتگ کہ مردماں پہ ورگ ءَ بہداشتی و پلگاریں آپ دئیگ بہ بیت۔ پارہ ءِ پاسداران و بسیجاں پہ ہار آماچیں مردمانی کمک ءَ 50 میلیون داتگ۔ سرنگ حسین پدینہ ءَ گوں احوالکاراں گوشتگ کہ ہار ءَ پد اے شہر ءِ پاسداران و بسیج مردمانی کمک ءَ گون بیتگ۔ سیستان و بلوچستان ءِ سہرنوک ءِ برجاہیں کارانی چارگزار رسول راشکی ءَ گوشتگ کہ داں انیگ ءَ چہ آیانی سازمان ءِ نیمگ ءَ 39,549 سانمندیں مردماں کمک رسینگ بیتگ۔ بلوچستان و سیستان ءِ کار، کمک و گہبودی کارانی چارگزار مہرداد جہاندیدہ ءَ گوشتگ کہ ہارجتیں دمگانی بیمہ بیتگیں کارمنداں بیکاری ءِ بیمہ رسیت۔ توری کسی ءَ چہ ہار ءَ پیش یک روچے ہم کار کرتگ، آ چہ ایشی ءَ سیت زرت کنت۔ آئی ءَ گوشتگ کہ کار، کمک و چاگردی گہبود ءِ وزیر ءِ پرمان ءِ پدا اے وزارت ءِ چیردستی ءَ ہرچ آسراتی یے کہ است، درس پہ ہار آماچیں مردمانی کمک ءَ کار بندگ بئیگ ءَ انت۔ چہ تہران ءَ سرپرست ءِ سازمان ءِ دانش آموزان ءِ نیمگ ءَ جار جنگ بیتگ کہ بلوچستان ءِ ہار آماچیں نودربرانی کمک ءَ سہل ءِ مہربانی 2 ءِ ردا مراگشے برجاہ دارگ بیت۔ چارشنبے ءِ روچ ءَ بلوچستان ءُ سیستان ءِ راہداری ءُ باربری کارانی مستر ایوب کرد ءَ گوشتگ کہ اے سالی نزیک ءَ 80 میلیارد ایرانی ریال پہ استان ءِ سیمسری پادگانی نگاہداری ءُ بند ءُ ساچ ءَ ایر کنگ بیتگ۔ ایران ءِ راہوتی ءُ ازماوری وزیر محمد جواد آذری جارمی ءَ سئے شنبے ءِ روچ ءَ بنت ءُ نیکشہر ءَ ہارجتیں مردمانی مچی ءَ گپ جنان سدکی داتگ کہ سرکار پہ ہارجتیں مردمانی جاورانی گیگ کنگ ءَ وتی آسراتیاں کار بندیت۔ بلوچستان ءُ سیستان ءِ دودمانی مڈی ءُ گردشگری کارانی سرمستر علی رضا جلالزئی ءَ گوں رسانکدر ءَ گوشتگ کہ پہ گردشگرانی دلگوش ءِ ترینگ ءَ چابہار ءِ بنیادی بند ءُ ساچی کاراں دیمروی دئیں۔ سیستان ءُ بلوچستان ءِ بندن ءُ دریاوردی تک ءِ سرمستر بہروز آگہی ءَ پہ چارگزار ءَ اتکگیں ایرانی پارلمان ءِ کارمستر ءِ دیما درشان کنان ءَ گوشتگ، چابہار بندن ءَ ہمے سال ءِ تاکریچ ءَ 350 ہزار ٹن المی ئیں چیز ڈیھ ءِ رودرتکی استاناں رسینگ ءِ کار ءِ تہا مزنیں کردے پیلو کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ چہ چابہار بندن ءَ ڈیھ ءَ آرگ بیتگیں چیزانی سرا چہ دگہ جاہاں کمتر ہرچ بیتگ۔ نی لہتے گچینی ہال چہ پاکستان ءَ۔ خیبر پختونخوا ءِ ہنکین لکی مروت ءَ چکی ءِ تہا پولیو وائرس گندگ بیتگ۔ گوستگیں سال ءَ پاکستان ءَ پولیو ءِ 136 کیس دیما اتکگ۔ پاکستانی سروزیر عمران خان پاکستان ءِ چیردستیں کشمیر ءَ چہ ہمسرک ءِ توپان ءَ سان جتگیں مردمانی چارگ ءَ شتگ ءُ پہ مردمانی کمک کنگ ءَ پرمانے داتگ۔ پاکستان ءِ سر آمیدگس ءَ گوشتگ کہ سرکار ءِ پرماناں نیب ءِ بانزل برتگ انت، اگاں آمیدگس اے پرمان ءِ یک بندی ءَ ناراہ بہ لیکیت، نیب نہ مانیت۔ آئی ءَ پرمان داتگ کہ سرکار 3 ماہ ءِ تہا نیب ءِ درگت ءَ نوکیں راہبندے بیاریت۔ ڈان ءَ شنگ بیتگیں گزارشی ءِ ردا گیشتر مردمانی ہمے منگ انت کہ ڈیھ بزاں پاکستان ءِ مزرو راست نہ انت ءُ کارمرد کنوک ترسگ ءَ انت کہ آیوکیں 6 ماہ ءَ گزرانک چدو نزورتر بیت۔ پاکستانی پنجاپ ءِ شہر مری ءَ چہ ہمسرک گواری ءَ وینے شترتگ ءُ رود ءَ کپتگ، چہ ایشی ءَ دو کس بیران بیتگ۔ پشاور ءَ کپوتانی سرا مردم مڑتگ انت ءُ سئے برات کشگ بیتگ۔ پاکستانی لشکر ءِ جارکش ءَ گوشتگ کہ ما کور کمانڈرانی نیاد ءَ لشکری سروکاں گوشتگ، ہندوستانی لشکر ءِ سروک ءِ درشان دمگی تاہیر ءُ ایمنی ءِ سرا سان ایر کنت۔ نی ایران، اوگانستان ءُ جہان ءِ لہتے گچینی ہال۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ گوشتگ کہ ما گوں یک گلی ءَ ڈیھ ءَ چارگزار کرت نہ کنیں، بل ات درسیں گل گچینکاریانی تہا بار بزیر انت، ڈیھ درسانیگ انت۔ سئے شنبے ءِ سہب ءَ گوریچانی اوگانستان ءِ ہنکین بلک ءِ بنشہر مزار شریف ءَ سرمچک بیتگیں دو تراکاں دو چک بیران ءُ نو کس زدگ بیتگ۔ اے تراک گلباز ہان ءِ گس ءِ سرا بیتگ انت۔ گلباز ہان بلک ہنکین ءِ سرکاری تک ءِ ہنکین مستر انت۔ امریکی مہتر ڈونلڈ ٹرمپ ءَ یک پچیں مراگشے ءِ تہا تران کنان ایران ءِ ماں عراق ءَ امریکی بیڑ ءَ کشگ بیتگیں قدس سپاہ ءِ مستر قاسم سلیمانی ءَ دژنام داتگ۔ ہندوستان ءِ دلت گل ءِ راہشون چندرا شیکھر آزاد ءِ مانزمانی دزبندی ءِ سرا گوشداران آمید گس ءَ درائینتگ، مردم پمشکا دگانی سرا انت، ہما گپ کہ پارلمان ءَ گیشینگی ات، آ نہ گیشینتگی۔ زانگ بہ بیت کہ ہندوستان ءِ شہریت ءِ مانگیشتگیں راہبندی ءِ سرا مردم زہرشانی کنگ ءَ انت۔ تکنیکی شرکت مائیکروسافٹ ءِ بن ءُ بیہ ءَ ہندوستانی سروکاں ہم ہندوستان ءِ مانگیشتگیں راہبند ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ اے راہبند بژنیگ کنوکیں راہبندے۔